خيال شاهه صاحب هڪڙو اشارو ڪيو، ڪرڙا ڏونگر ڪا گهڻي، واٽن منجهه وٺ، سوريان پئي سڳر ۾، سو پنل دارا پٽ، به ڇپر تو ۾ ڇٽ، مون کي اچي آري ڄام ٿي. ته جنهن جو انتظار زمانو ڪنهن تي، ته انهي علماء چون جا جن ڇپر جي ويچارا اسان کي محمد مصطفيٰ جي خوشبو اچي ٿي. سبحان الله. پوء بادشاهه وٽان اجازت گهني اني اي جيڪو ايڏا رونقاڻا بادشاهه مڪان بنائن اني هڪڙو مڪان بنائي نه ڏئي ويو اني وصيت ڪري ويو جيڪو انهي جو وڏو عالم تنهن کي عبدالمسيح نالو هو. جي هي منهنجو خط ۽ هي مڪان، هي ان جي چاوي، چئجاج مڻي ڪنا اول آن جي ذات مٿي ڪو اگر اسلام قبول.